هنن همراهن کي ڏسان پيو. هڪ به بوتل نه کپي آ تيل جي سمي. ميڊم ايدن شيرو تون؟ نجمي تون؟ اچ اچ. توهان جو گهر آ؟ جي جي. هي ڏس مان ڪيڏي وڏي گهر ۾ ٿي رهان. منهنجا نوڪر چاڪر آهن. ايڏو بينڪ بيلنس آ مون وٽ. توسان شادي ڪيان ها ته ڇا ملي ها مون کي؟ قسمت جي ڳالهه آ، مان به محنت ته ڏاڍي ڪئي، ٻه ٽي دفعا ته مون کي بليڪ لسٽ ڪري ڪمپني وارن ڪڍي ڇڏيو. بس دشمنيون ٿيون اسان سان، بس ٺيڪ آ، ماڻهو پئسي کي ڪڍن سائين. الله آ، غريب جو الله آ. وري به بيوفا دعا اٿئي خوش هج. اڃا تون اتي جو اتي آهين نه، اهي تيل ئي کپائيندي رهندين سڄي زندگي. بس ڇا ڪيون هر ڪنهن جي قسمت اهي ٻيو اسان کي الله بس هي تيل نصيب ۾ لکيو هو اسان کي تيل هٿ ۾ آ توهان جي نصيب ۾ بنگلا ملي آ پر مان ياد ڪندو آهيان اڄ به مان ميسيج ڪندو آهيان پر نمبر منهنجو بلاڪ آ واٽس اپ تي به بلاڪ ڪري ڇڏيئي اي ميل پنهنجي ڊليٽ ڪري ڇڏيئي ڪاٿي معنيٰ اهي ته قسمت وٺي آئي سچو پيار هجي نه انسان ملي ٿو وڃي سائين. ها سچو پيار هجي سچو پيار ڪرين ها نه ته ائين ڪونه بوتلون کپائيندو وتين ها منهنجي لاء محنت ڪرين ها منهنجي لاء گهر وڏو وٺين ها مون کي زيور وٺي ڏين ها گاڏي بنگلا اهي سڀ ٺاهي ڏين ها نه مون کي تون. غريب ماڻهو تڪڙ ۾ اهي شيون ناهي ٺاهي سگهندو ٽائيم لڳندو آهي مان ته تنهنجي ڪري بٺي تي به ڪم ڪيم انهي کان پوء مان گدام تي ڪم ڪيم محنت انهي مزدور کان وڌيڪ محنت ڪير ٿو ڪري دنيا ۾ نصيب جي ڳالهه آهي نه مان ته محنت ڪئي پر نصيب نه هو جيترو لکيو هو اوترو ملي پيو اهو جيڪو ڪم ڪيم تنهنجي لاء ڪيان پيو پوء هلي وئين مان چيو هاڻي ڇڏيس بس. سٺو ٿيو نه توسان شادي نه ڪيم نه ته خوار ٿي وڃان ها. بس الله خوش ڪندئي اسان جي دعا اٿئي اسان ته وري به دعا ئي ڏينداسين. ڀلا تون خوش هج بس. چانهه وانهه پيئندين؟ پڇڻ ته نه کپي پر هاڻي منهنجي در تي آيو آهين ته پوء هاڻي. در تي ڪيئن مان ڪتو آهيان در تي آيو آهيان اسان به عزت وارا آهيون انسان آهيون ائين ناهي صفا هي همراهه ڪير آهي. ڪاڏي ڪاڏي آئين ڪم واري؟ تون هتي ويٺي آن؟ صاحب. ڪم ڪار ڪير ڪندو گهر جو؟ هي سڄو صفائي به نه ڪئي اٿئي، هوڏانهن ڊسٽ بن ڀري پئي آ. هي ڇا آهي؟ تو مان ڪم واري مائي آهيان يا تون ڇا آهين؟ تون ته ڪم صحيح نٿي ڪرين، پگهار پنهنجي ٽائيم تي ٿي وٺين فل. ائين نه ٿيندو آ بابا. مون کي وڃڻو آ هاڻي ٻاهر ڪم سان، مهمان ٿا اچن منهنجا انهن کي رسيو ڪرڻو آ ايئرپورٽ تان. اڃا تائين صفائي به نه ڪئي آ تو گهر جي. پگهار ته پنهنجي منٽ ٽائيم تي وٺندي آهين پهرين تاريخ تي. صاحب معاف ڪجو، هي تيل کپائڻ وارو آيو هو نه. ڪير آهي؟ اهو تيل. مان سائين سيلز مين آ. ته هيڏي ڇا ٿو ڪري سيلز مين؟ سائين مان هي کپائڻ آيو آهيان تيل تان جي دماغ ۾ هوا وڃي دماغ ٿڌو ٿي ويندو دماغ گرم هجي دماغ نارمل ٿي ويندو. او هڪ ته نوڪرياڻين جو دماغ به خراب ٿي ويو آهي وڏو الائي ڪنهن ڪنهن ماڻهو کي وٺي ويهاري ٿي ڇڏي منهنجي بنگلي ۾ ڪڍيس هن کي ٻاهر ڪڍيس جلدي ۽ جلدي ڪر صفائي ڪري وٺ جلدي ڪر صفائي ڪري وٺ گهر جي سڄي ۽ ماني به تيار ڪجان ڏهن ٻارهن ماڻهن جي. صاحب حاضر حاضر صاحب. او معنيٰ ڪم گولڊيف آ. مون کي چئي ته مان مالڪياڻي آ، هي بنگلو منهنجو آ. ها، هتي نوڪرياڻي آ. الله جو شڪر آ پنهنجو ڪمائيندا آهيون، پنهنجو کائيندا آهيون، ڪنهن جا نوڪر نه آهيون، پنهنجو بزنس آ، تيل کپائيندا آهيون. رهڻ جي جڳهه اٿئي ڪراچيء ۾؟ هڪڙو ڪمرو خالي آ، رهو اچي، ايزي لوڊ کپئي، بيلنس کپئي ته مس ڪال ڏجان. غريب پيسن جي ڪڍ پيو وڃي. لوڙ هتي پوچو ٻوچو صحيح هڻجان، صاحب ايندئي بيستي ڪندئي، ٺيڪ آ. صاحب ته بيستي ڪري ڇڏي. مان ته چوان پئي گهر منهنجو آ، سڀ ڪجهه منهنجو آ. اهڙي نصيب.